ассалому алайкум бинандагони гиромӣ, барномаи иттилоотии пайғом манзури шумост. бо иқдоми комиҷроияи ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри панҷакент бахшида ба 30-юмин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон ҷамъомади тантанавӣ доир гардид. با افتخار 30-سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در تالار کاخ لایق شیرالی مجلس تنتنوی کمیټرویی حزب خلقی دموکراتیک تاجیکستان در شهر پنجکент برگزار گردید. چهاربینی را رئیس کمیټرویی حزب خلقی دموکراتیک تاجیکستان در شهر پنجکент مراد شکورزاده آغاز نموده مهمانان را به حاضرین معرفی نموده و پس آن سرود ملی صدا داد. بعد از صدا دادن سرود ملی رئیس کمیټرویی مراد شکورزاده به سخن برآمده حاضرین را با فرارسی جشن بزرگ 30 سالگی استقلالیت مبارکباد نموده از موفقیت‌های در طی 30 سال به دست آمده سخن گفت. اینجا میخوام چند سطری را یادآور شوم که دوره‌های تأسیسی حزبمان را نشان می‌دهد. حزب خلقی دموکراتیک تاجیکستان یکی از حزب‌های بانفوذ در تمام قلمرو کشور محسوب یافته. نیمه اول سال 1993 از جانب پرزیدنت جمهوری تاجیکستان ایده تشکیل نمودن آن با نام حزب خلقی تاجیکستان به میان آمد. همینطور دهم دکبر سال 1994 انجمن مؤسسان درباره تشکیلیابی حزب قرار قبول نموده آیین‌نامه و برنامه آن را تصدیق کرد و 25 ایون سال 1997 انجمن سیوم نام حزب خلقی تاجیکستان را به حزب خلقی دموکراتیک تاجیکستان تبدیل داد. در انجمن چهارم حزب خلقی دموکراتیک تاجیکستان پرزیدنت مملکت محترم امامالله رحمان رئیس حزب خلقی دموکراتیک تاجیکستان انتخاب گردیدند. تاکنون حزب خلقی دموکراتیک تاجیکستان تحت سروری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامالله رحمان موقع خود را در جامعه استوار نمود و کم نفران آگاهند که این سازمان با نفوذ اعتبار بلندشرف گردیده در گذشته از سوی یک گروه تشبثکاری 22 نفره تشکیل یافته بود. حاضرین گرامی، همسفران عزیز، کمیته اجرایی حزب خلقی دموکراتیک تاجیکستان در شهر پنجکент با عزم قوی و اعتماد با تشکیلات‌های ابتدایی حزبی، اعضایان و جانبداران حزب تلاش ورزیده با اجرای عمل‌های خیر و نکو، کارهای آبادانی و سازندگی من بعد نیز بهر عملی نمودن طلبات آیین‌نامه و برنامه حزب خلقی دموکراتیک تاجیکستان دستور و سفارش‌ها و اقدام‌های نیک و سازنده سرور معظم حزب محترم امامالله رحمان قرار سفارش‌های کمیته اجرایی مرکزی و ولایتی حزب جهد و تلاش خواهد کرد. همه شما را بار دیگر با جشن بزرگ 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستانی عزیز شاد باش گفته برایتان سلامتی، سعادت روزگار و وطن عزیزمان آسمان انصاف و شکوفا تمنا میکنم. عیدتان مبارک همدیاران عزیز. رئیس شهری پنجکент عبدالخالق خالقزاده نیز در مجلس حضور داشته همه حاضرین و رهبریت کمیټرویی حزب خلقی دموکراتیک تاجیکستان را با عید فرخنده و موفقیت‌های بی‌نظیرشان شادباش گفت. رئیس شهر اینچنین ابراز داشت که حزب خلقی دموکراتیک در پیشرفت و آبادانی کشور سهمی ارزنده دارد. این است که اولین مجلس تنتنوی بخشیده به 30 سالگی استقلالیت را از حزب شروع نمودند و این را اقدام نیک ارزیابی نمود. مدیر شعبه کار با جوانان راهبری نمایندگی تشکیلات جمعیتی جوانان سازندگان وطنی کمیټرویی حزب خلقی دموکراتیک تاجیکستان در ولایت سوخت فردوس سیدوف سخن نموده پیام شادباشی رئیس حزب خلقی دموکراتیک تاجیکستان در ولایت سوخت اسماعیل زاده ظفر مرتضی خان را به سهم حاضرین رسانید. همجوران عزیز، همسفران گرامی، در سرنوشت هر یک ملت و خلقیت سیفی درخشان رسیدن به استقلال و آزادی کامل دولتی به حساب می رود. همین گونه صحنه خاطرماند و فراموش نشونده در تاریخ ملت تاجیک 9 سپتامبر سال 1991 می باشد. طوری که سربراهی دولت تاکید نمودند طی دوران صاحب استقلالی ملت با بنیاد ما تجربه و سابقه دولت رهبری مرحله تقدیرسازی رسیدن به صلح و وحدت ملی را پس سر کرد و در شاهراه عملی نمودن نقشه‌های عظیم سازندگی که هدفشان با تقدیر نسل‌های امروزه و آینده پیوند مستقیم دارد قدم‌های شمار گذاشت. باعث خیر است که در سرجم و متحد ساختن اهل جامعه و روند بنیادکاری سازندگی
راهنمون ساختن هموطنان به تشویق و ترغیب دستاوردهای استقلال در بین حزب‌های سیاسی عمل کننده، حزب ما همیشه موقع پیشرفتی را اشغال می‌نماید. مردم شریف تاجیکستان به خاطر تحکیم پایه‌های دولتداری نوین خود، صلح و ثبات و وحدت ملی بیش از پیش کوشش نموده به سوی دستاوردهای بیشتر قدم‌های استوار می‌گذارند و نفوذ و اعتبار مملکت را در عرصه بین‌المللی باز هم استوار می‌گردانند. با چنین نیت‌های آرزوهای نیک بار دیگر خرد و بزرگ کشور را از جمله ساکنان شهر پنجکент باستانی را بار دیگر به افتخار 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان صمیمانه تبریک گفته و همه شمایان تندرستی، خانه آباد و به وطن محبوبمان صلح و آسایش پایدار و پیشرفت و ترقیات روزافزون را آرزو می‌نمایم. جشن استقلال مبارک. رئیس کمیته ولایتی محترم اسماعیل ظفر مرتضی‌خان. در فرجام محبت صابرова سروری کالجی طبی و چند تن دیگر سخن نمودند. بعداً یک قطار فعالان با سپاسنامه، چند تن از سابقه‌داران مهنت با افتخارنامه و تحفه‌ها و چند نفر دیگر با شهادتنامه حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکент سرفراز گردانیده شدند. با همین چاره‌بینی تنتنوی با سخنرانی رئیس کمیته حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر پنجکent مراد شکرزاده به اتمام رسید. چه تدبیر باید اندیشید تا که چاره‌بینی‌های جشنی از جمله راهپیمایی در سطح ضروری گذرد؟ جلسه‌ای که در تالار خرد کاخ فرهنگ تحت رهبری معاون رئیس شهر شوکت بابازاده دایر گردید، همین مسئله را مورد محاکمه قرار داد. تفصیلات بیشتر در گزارش خبرنگاران ما. یکی از چاره‌بینی‌هایی که در شهر باستانی پنجکent علاقمند به 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان گذرانده می‌شود، راهپیمایی ایدانی ساکنان شهر دهات به حساب می‌رود. وابسته به این مسئله تحت رهبری معاون رئیس شهر شوکت بابازاده در تالار خرد کاخ فرهنگ جلسه دایر گردید. شوکت بابازاده هدف چاره‌بینی را شرح داده از راهبران مسئولان کارخانه تشکیلات‌ها طلب نمود که نسبت این چاره‌بینی بی‌طرف نباشند و تدبیرها اندیشند تا که آن در سطح بلند با اشتراک فعالان ساکنان و بالاتر از آن باعث درک مسئولیت نسبت سالگرد نوبتی استقلال دولتی کشور گذرد. بعدا مدیر شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس شهر افضلشاه دوساده ماهیت سفارش دستگاه اجرایی پرزیدنت مملکت را وابسته به راهپیمایی شرح داده گفت که این چاره‌بینی باید در سرتاسر کشور از جمله پنجکent باستانی با روحیه ادانه با تذکری از سیاسی سازنده اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام الرحمن گذرد. دیگر خیلی هم نباید باشد گفت دوساده، زیرا هر یک چاره‌بینی 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان یک نوع امتحان و افتخار است برای هر یک تاجیک و تاجیکستانی. امتحان با آن خاطر که ما با این چاره‌بینی‌ها با عالمان نشان میدیم که کی بودیم و کی شدیم. افتخار از آن جهت که تاجیکستان امروز واقعا هم دولتی صاحب استقلال و دموکراتی و آزاد است. در جلسه بعداً حالت آمادگی به جشن از راهبران پرسیده پیشنهاد و تکلیف‌های آنها بابت در سطح بلند گذراندن راهپیمایی به حساب گرفته شد. هنگام پرسش همزمان عیان شد که بعضی متصدیان کارخانه تشکیلات‌ها در چاره‌بینی شرکت ندارند. باعث خرسندی بود که نقشه برگزاری راهپیمایی استادان دانشجویان کالج طبی و کالج آموزگاری چون نمونه قبول کرده شد. جلسه را معاون رئیس شهر شوکت بابازاده جنببست نموده اظهار باور نمود که مسئولان و راهبران در همه سطح برای خاطرمان تشکیل نمودن راهپیمایی و در مجموع سزاوار استقبال گرفتن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان مسئولیت بلند و ننگ و ناموس از آن بلندتر نشان خواهند داد. یزدان ملوانوف، اسماعیل خالوف از تالار خرد کاخ فرهنگ. ادامه برنامه اطلاعاتی پیغام. کارمندان کارخانه دولتی فرعی مؤسسه خواجگی دولتی منزل کمونال شهر پنجکent با مقصد آباد و زیبا و سرسبز و خرم نمودن پنجکent باستانی کارهای مشخص را انجام می‌دهند.
бо мақсади истиқбол гирифтани ҷашни фархундаи миллат 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон, кормандони корхонаи давлатии фаръии хоҷагии манзилию коммуналии шаҳри Панҷакент аз субҳ то шом кӯшиш доранд то намуди шаҳр идона шаваду ҳама ҷо сарсабзу хуррам ва гулзор бошад. Бино ба гуфти мутахассиси хоҷагии сабзи ин идора Иброҳим Султонов, то имрӯз зиёда аз 100 000 дона гулҳои гуногун шинонида шуданд. 50,000 гулҳои занбарбағ, 20,000 дона тухмиҳои тагетис, 60,000 дона гулкарам шинонда шуда расад. ҳозир мо ба навбат баъд аз шинонидани гулҳои мавсимӣ баъд ба гулҳои зимистона сар мекунем. баробари шинонидани гулҳои гуногун ҳамчунин дар заминҳои хиёбони рӯдакӣ алаф шинонида шуд. ҳозир вақти шинондани алафҳои ҳамеша сабз шурӯъ кардем, барои он ки шинондани алаф бояд ки аз охири моҳи август сар мешавад дар сарчараи моҳи сентябр. қариб дар шаҳр 3000 метри квадрат мо ҳозир газон коридем. ҳозир коридани алафҳои ҳамеша сабз идома дорад. ҳамчунин Султонов илова намуд ки бо сабабҳои мухталиф барги қисми дарахтон осеб диданд ва мо имрӯзҳо бо техникаи алоҳида ин камбудиро ислоҳ карда истодаем. Растани қисал шуда якум ширинча пайдо шуд. пас аз пайдо шудани ширинча ва обияти бадани растаниро мемакад ва растани ба хушшавӣ сар мекунад. дуюм ҳолат пайдоиш ин клеш мегӯянд тортанакана пайдо шуд. мо барои пешгирӣ кардан бо супориши раис сарвари корхонамо Шарифов Шорух 4 адад насосҳои пуриқтидори давленияш баланд 6 атмосфера гирифтем. ҳар 15 рӯз арчаҳоро шуста истодем. баъд аз шустан дуюм бо зарфхимикатҳои B58 мо обработка кардостем ба муқобили ҳашарот. лекин дида истодед ки 50-60% ҳашаротҳоро нобуд кардост. бо ҳашаротҳо аз дигар ҷо пайда омада он растаниҳоро заҳролуд карда истоданд. мо ҳаракат мекунем ки ин касалиҳоро аз байн барем. ин ҳашаротҳои зараррасонро ба воситаи ҳам об ҳам зарфхимикат оза кунем. Иброҳим Султонов дар хотима хоҳиш намуд ки вобаста ба имконият дар нигоҳдорӣ ва сарсабзу хуррам будани шаҳри бостонӣ шаҳрвандон низ саҳми худро гузоранд. аз шаҳрвандон илтимос мекардам ки ҳам гулҳое ки кормандони муассиса мешунанд гулҳоро поймол накунанд. агар шароит шавад корхонаое ки бар наздашон гул ҳаст метавонанд 1 стил 2 стил ба онҳо об резанд ва кӯмаки худро ҳамчун шаҳрванд расонанд. умед мекунем ки тадбирҳои андешидаи кормандони корхонаи давлатии фаръии хоҷагии манзилию коммуналии шаҳри Панҷакент ва кӯмаки аҳолӣ ба боз ҳам ободу зебо ва сарсабзу хуррам гардидани шаҳри бостониамон мусоидат менамояд. гузориши Муинисат Амулоева ва Шоҳусайн Солиҳов. дар корҳои созандагию бунёдкорӣ ба истиқболи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар радифи дигарон соҳибкорон низ саҳм мегузоранд. гузориши мо далел аст ба ҳамин фикр. бори аввал нест ки соҳибкори Элмурод Ҷумаев ба корҳои хайру амалҳои савоб даст мезанад. ин маротиба ҳам ӯ мақсад гузошт ки чанд нуқтаи худи хизматрасонӣ бунёд намояд. мо иқтидом гирифтем ки дар ҳамҷо як корхонаи хизматрасонӣ сохта инро то ҷашни 30-солагӣ ба истифода дода ҳеҷ набошад 8-9 нафарро бо кори доимӣ таъмин намоем. раҳмат ба ҳукумати шаҳри Панҷакент ки мо соҳибкорона дастгирӣ карда ба мо ёрдамашон расидост. бо маслиҳатҳои хуб мо иқтидоми пешгирифтии ҷаноби олиро ҳамавақт дастгирӣ мекунем. инҷа чӣ месозед шумо? инҷа дорухона, дӯзандагӣ ва мағоза. иқтидоми соҳибкор Элмурод Ҷумаевро одибони касби кори гуногун ҷонибдорӣ намуда чунин андеша баён доштанд. имрӯз ба муносибати 30-солагии истиқлолияти ҷумҳурии азизамон Тоҷикистон дар саросари ватанамон корҳои ободонӣ босуръат идома дорад ва боиши хурсандест ки шаҳрвандони Панҷакент низ бо ташаббуси раиси муҳтарими шаҳрамон Холиқзода низ ба ин корҳо кабир ҳиммат бастанд ва яке аз чунин соҳибкорон Элмурод Ҷумаев мебошад ки дар гузаргоҳи кӯчаи Терешкова
تصمیم گرفته است که مرکز خدمترسانی را ساخته و مناسب همین جشن استقلال تاجیکستان و استفاده دهد. این خیلی کاری خیر است. اگر همین صاحبکاران دیارمون در تمام گوشه کنار جماعت‌ها شهرمون و همین کارها مشروع گردند، ما میتوانیم که با آبادی دیارمون سرگزار گردیم. بنابر همین هم به این کار خیر باید همگان کمر همت بندند تا که هر یک کنج کنار دیارمون آباد و زیبا گردد. نماینده ریاست مهنت و شغل‌آوری در شهر پنجکین به علوم دلشاد و معلومات شما می‌رسونیم که این یکم بینوی ساختارهای وزارت مهنت و شغل‌آوری در شهر پنجکین در کوچه تریشکوها میباشد. بیوم مکتب تحصیلات میانه خصوصی و سیوم مرکزی سالدوی خدمترسانی میباشد. چون که به شما معلوم است با دستگیری اساسگذار اصول وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامال رحمان، حکومت جمهوری تاجیکستان و مقامات اجرایی حکومت دولتی شهر پنجکین برنامه دستگیری صاحبکاری با بخش خصوصی فعالیت می‌نماید. امروز مقامات حکومت دولتی شهر پنجکین با بخش خصوصی در جشن استقلال جمهوری تاجیکستان دو بینایی خصوصی را به استفاده داده است. من از نام خودم، از نام صاحبکاران، تمام مردم شریف شهر پنجکین را با 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان تبریک و مبارکباد میگویم. سربلند و خانه آباد باشید. عیدتان مبارک باشد. کارهای سازندگی بنیادکاری المراد جمعیف اهل عائله‌اش را نیز بی‌طرف نگذاشت. من سفراب آزاده که این صاحبکار جمعیف المراد میباشم. پدرس من صاحبکار این زمان در اینجا سیخ دوزندگی، مغازه خوراکواری و اپتیک داروخانه گشاده می شود. مرکز خدمت رسانی بخشیده به استقلالیت جمهوری تاجیکستان و استفاده داده می شود. کار خیر و عمل ثواب انجام دادن خصلت نیک انسانی است. زیرا هر یک انشاد چه خرد باشد چه بزرگ مشکل مردم را آسان می سازد. المراد جمعیف با درک همین معنی کوشش دارد که نقطه‌های خدمت رسانی و نقشه گرفته‌اش را سر وقت مورد بهره برداری قرار دهد. برنامه‌ро идома медиҳем. Ҳамасола санаи 4 сентябр рӯзи китоб дар тамоми қаламравии ҷумҳурии Тоҷикистон бо шукӯҳ таҷлил мегардад. Бахшида ба ин сана бо иштироки мудирҳои китобхона, филиалҳои шаҳру деҳоти Панҷакент дар китобхонаи марказии шаҳр ба номи Убайд Раҷаб чорабинии адабӣ барпо гардид. Тафсилоти бештар дар гузориши хабарнигорони мо. کتاب واقعیت پاکترین روح آدم است. در آستانه روز کتاب در کتابخانه مرکزی چاره‌بینی رنگین ادبی دایر گردید. آن را مدیره کتابخانه مولوده یحیویeva افتتاح کرد. همکاران عزیز، مهمانان محترم، تشریف هر یکی شما را در امروز چاره‌بینی از نام کل کارمندان کتابخانه است مرکز داشته شهر پنجکین به نام عبید رجب شادباش میگویم. من از فرصت مناسب استفاده برده همه شمایان کارمندان را با این سنه فرخنده تبریک و تهنیت گفته به هر یکی شما صحت، سلامتی، خانه و آبادی و در جاده حیات سرسبزی و سرپلندی را تمنا میکنم. از آغاز چاره‌بینی عیان بود که کتابداران برای گذراندن روز کتاب آمادگی خوب دیدند. غالبان دوری شهری آزمون فروغ صوفی دانای کتاب است. خواننده مؤسسه تحصیلات میانه عمومی دهه ارتوج نورف صاحبجان و استمیان نورگل دانشجوی کالج طبی در موضوع کتاب عامل خودشناسی معروضه ها کردند. سلام از کلی کتابخانه‌چیان، از کلی معارف پروران و از کلی آنهایی که هر لحظه و هر قدم پای تشبس‌های نو به نو قدم میزنند و در پای دیوار معرفت تکیه زده‌اند. سلام از آزمون جمهوریوی فروغ صبح دانایی. سلام، سلام، صد سلام. امروزه چاره‌بینی ما بخشیده به روز کتاب است. آیا می‌دانید امروز در دل ما چه گل‌های شکفته ایستادند؟ امروز دختر آتش جلال اکرامی باز هم علنگتر میزند و از گلخن شراره های بلند بلند فواره میزند. امروز فریادی به فریادرسی لایق فریادرس پیدا کرد. امروز روز کتاب است.
روز فرح و روز اقبال و در پایه استقلال جمهوری تاجیکستان. کتاب یا بهترین دوست و غمخوار، نشان دهنده حیات آسایشته و مددگار انسان است. کتاب منبع یگانه پیدایش علم و دانش، چراغ عقل و مددگار هر انسان کامل به شما می‌رود. اگر انسان در تمام عمر خود کتاب خواند، البته در زندگی چیزی را تلف نمی‌دهد، زیرا کتاب به انسان بهترین رازها، بهترین معلومات‌ها، بهترین مأخذهای ضروری را هدیه می‌سازد. شخصی که پیوسته در مطالعه کتاب می‌کوشد، درخت پرثمری را می‌ماند که میوه‌های آن به انسان جان، هستی و توان و ایمان و وجدان می‌بخشد. سپس خوانندگان فعال کتابخانه‌ها در وصف کتاب قرائت شعر و گفتارها را ادامه دادند. میشویم آشنا سلام کتاب، مصلحتچی ما تو در هر باب، در جهان باشد آنچه علم و هنر، همه اش را گرفته در بر. خواهی که دانا شوی، زیر و توانا شوی، از تی دلخوان کتاب، حکمت او بی حساب. دوست می دارم تو را ای مرهمی جانم کتاب، از سحر تا شام من چون عاشقان خوانم کتاب. از تو میگیره مایان درس علم و معرفت، از تو شاد و خورمم ای همدمی جانم. من با او هستم از کودکی دوست، هم او و همدم هر جا با من اوست. بر من سبق دادی کتاب، گو در طبق دادی کتاب، آرزوی شیرین مرا در هر ورق دادی کتاب. بزرگان کتاب را مقدس می شمردند و نمی گذاشتند که یک پاره آن زیر خاک افتد. بنابراین آنها می گفتند گنج مگیر، کتاب گیر. کتاب یگانه چیزی است که به آن همه نیاز دارد و آن هم بسته به حیات همه‌روزه ماست. کتاب مظهر است که علم و دانش می آموزیم. کتاب فروغ صبح دانایی می باشد. کتاب دوست جانی و راهنمای زندگی است. از کتاب ما بسیار چیزها را می آموزیم. ما کتاب می خونیم، دنیا را می شناسیم. کتاب سرچشمه علم و دانش است. با ما درباره عالم، آدمان مشهور، حیوانات، رستنی‌ها، عادت‌های نیک معلومات می دهد. ما برای آن که کتاب می خونیم که دانا شویم. چهاربینی خیلی جالب گذرانده شد. اسلحه اساسی تاجیکان از قدم الایام کتاب بود و امروز نیز اسلحه ما این کتاب است. خلق تاجیک از زمره آن خلقیت‌هایی است که عنعنه کتابداری، سخن پردازی را پیشه خود کرده است و آن را امروز با ما میراث گذاشته است. بله، زیرا خلق تاجیک می‌داند و نغز درک می‌کند که کتاب کلید دل، اسرار دلها، برطرف کننده تاریکی و ابهام، برهان قاطع. کتاب این کاشانه ما را زیب و زینت می‌بخشد. بیایید با فرزندان خودمان کتاب گرفتیم، کتاب خوانیم، زیرا که آنها همچون فرزندانی لیاقتمند و سخندان به وایه برسند. در فرجام سرمتخصص بخش فرهنگ ابراگیموف رستم جمع‌آمدگان را به روز کتاب و فرارسی 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان شاد باش گفت. غالبان آزمون جمهوریوی بیبل مارافون و آزمون کتابخانه نمونوی ولایت سوق در سال 2021 با تحفه‌های خاطروی، مکافات پولی‌ها و افتخارنامه‌ها قدردانی گردیدند. در حقیقت کتابخانه‌ها سرمایه پرقیمت هر یک مملکت میباشند. نقش کتابخانه‌ها در بلند برداشتن سطح معنویاتی جامعه خیلی کلان است. زیرا کتابداران میکوشند با گذراندن چاره‌بینی‌های گوناگون مضمون دقت خوانندگان را به کتاب جلب نمایند. گزارش فیروزه عادلزاده خیام جوراєв از کتابخانه مرکزی شهر. در مؤسسه تحصیلاتی میانه عمومی رقمی 34 نیز روز کتاب را با یک چاره‌بینی سودمند خاطرمون تجلیل نمودند.
ҳамасола санаи 4 сентябр дар ҷумҳурии Тоҷикистон ҳамчун рӯзи китоб таҷлил карда мешавад. Ба ин муносибат дар муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 34 бо иқдоми китобдори китобхона Мавзуна Ҷӯраева соати тарбиявӣ таҳти унвони китоб ганҷи бебаҳо гузаронида шуд, ки дар он намояндаи шӯъбаи маориф, маъмурият ва омӯзгорон иштирок доштанд. Бекитоб эй дӯстон, бунёди мо норавшан аст, тираву торик ҳамчун хонаи беравзан аст. оре дар ҳақиқат китоб манбаи илму дониш аст. бекитоб зиндагии мо маъние надорад. мо худро бе китоб комил ҳисоб намеёбем. мавзӯи имрӯзаи мо маҳз ба ҳамин китоб ганҷи бебаҳо омода намудаем. раҳмат. дурдома бикун зинкорхона дар кутубрӯй, хаёли хеш деҳ бо кутуб хӯй. дарунаш ҳамчу ғунча аз варақ пур, ба қимат ҳар варақ зон як тапақ дур. китобҳо киштиҳои афкоранд. ин киштиҳо аз замонҳо бо муваффақият гузашта пайванди маънавии наслҳоро таъмин менамояд. ҷаҳонро ба ду васила метавон омӯхт: бо чашм ва бо китоб. китоб ягона чизест ки ба он ҳама ниёз дорад. он пайваста бо ҳаёти ҳаррӯзаи мост. инсоният то ба китоб аз завол нахоҳад ёфт. дар идомаи маҳфил хонандагон дар васфи китобҳои фаннӣ маълумот доданд. чорабинӣ хеле пурмазмуну пурмуҳтаво ва диққатҷалбкунанда буд. баъдан дар фарҷом мушовири шӯъбаи маориф Пирназар Ҳасанов сухан гуфт ва миннатдории мудири шӯъбаи маориф Шоҳида Мукаммалзодаро ба омӯзгор расонид ва ба хонандагон китобҳои бадеӣ тақдим намуд. маҳфилро муовини директор оид ба таълим Парвина Баҳром ва ҷамъбаст намуда ба китобдори китобхона ва хонандагон барои омода намудани чунин маҳфили зебову хотирмон миннатдорӣ баён намуд. гузориши Сабрина Акрамова ва Хаём Ҷӯраев. бинандагони азиз, ҳоло бошад ба як хабари варзишӣ таваҷҷӯҳ намоед. дар клуби варзиши гурзбардор бахшида ба ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон мусобиқаи вазнбардорон доир гардид. вазнбардорон Давлатшоҳ Халилов аз муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3, Ризвоншоҳ Қаҳоров аз муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 71, Ҷавоҳир Мирзоев аз муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3, Шаҳзоди Абдуазиз аз коллеҷи тиббӣ, Комрон Бобоев аз идораи фурӯши барқ, Набӣ Холботаев аз ҷамъияти саҳмоми кушодаи Даврон, Ҷаҳоншоҳ Малаев ва Мақсуд Ғаниев аз корхонаи қаннодии Эҳё дар вазнҳои худ ғолиб омаданд. дар ин бора ба мо устоди варзиши СССР Сино Рофиев иттилоъ дод. хатмкардагони соли 1977 муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 3 аз вафоти нобаҳангоми ҳамсинфашон Қодиров Эргаш андӯҳгин буда ба аҳли оила ва наздикону пайвандон ҳамдардӣ баён менамоянд. аҳли хешу табор ҳамчунин ёру дӯстон бинобар вафоти пайванди хеш Қодиров Эргаш андӯҳи гарон дошта ба аҳли оилаи шодравон изҳори тасаллият менамоянд. бинандагони гиромӣ, дар ҳамҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. хотиррасон мешавем ки барномаи иттилоотии пайғомро такроран шумо метавонед аз ютуб канали мо ТВ Симо тамошо кунед. дар ҳамҷо бо шумо худоҳафизӣ мекунам. хайр, танисияту хонабод бошед.